3 2 3 2 1 اكشن. عيال السويدي. ارحب ارحب ابو خالد. اخوي ابو ابراهيم. الله يحييك. أخوي وليد. هلا والله. كشران الحب. هلا والله ما سلام. اخوي سلي. هلا مرحبا. يمين بالله انكم منور. لحظة. سلي. ليه تدلع؟ سلوم لا تقول سلي، لا تقول سلوم. عندكم 10 راوندات، انتم الان تتنافسون على 10,000 ريال. والله العظيم انت جيت قبل لا تطلع من الخيمة. ابوي. بس ما تدري وش بيصير بعدين. اول فقره round. ايش معنى round ابو ابراهيم؟ تقول رامبو انت. لا. round round. round round. وش round ابو ابراهيم؟ وش round؟ يعني نبدا واحد اثنين زي كذا. زين. ليه ما تقول واحد اثنين ثلاثة؟ اللي جالس قبالك تايلندي. ابو ابراهيم. لا تقول ابو ابراهيم. ابو ابراهيم. واحد اثنين هلا. ما تشوف ابو ابراهيم. قل لا اله الا الله. هذه خيمة مودي لازم تمشي بقوانينها. نمشي بالقوانين بس. يلا حط قدامك iPad مطعم. يخصم 1000 من رصيدك الان ولا كفو. لا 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 لا. تغلط على iPad. معليش. اعتذر. لو قايل انه حكم فار افضل. خلاص اعتذر. باللقطة. يخصم 2000 من هنا. اسلم. ليه؟ ليه؟ لا تخصم انت. تو نازل. اسلم اسلم. عطنا العشرة. انت قاعدين تشوفون انتم. ارجع ارجع ابو ابراهيم. كتاب مودي للاسئلة. هذا ال round الاول. انا عندي كتاب فيه اسئلة فيها سلاسل قديمة في اليوتيوب. ابعطيكم 5 اسئلة. عندكم جرس الان. يا سلوم يضغط الجرس ولا ابو ابراهيم؟ اذا ضغط ابو ابراهيم اول نكمل معه. تمام؟ هو اللي يجاوب. ايه يعني تسال سؤال وانا اضغط، اذا عرفته بقى اضغط. ايه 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 ابو ابراهيم. ايه جعلك في الجنة. ايه كل سؤال يخطي. اول سؤال: ما هو الحيوان الذي يرفع ذيله للنط؟ هذا انا والله دارس ليلى. انا دارس ليلى. هذا شاطر. طيب اسمع. هذا شاطر. جاوب. طيب اسمع اسمع. في خيارات: الاسد، الحمار، الحصان، الكنغر. ترى تنسيم خشمك واضح. اصبر. لا ليه؟ لا لا انت تسمع فصحى انت كل شوي تضغط. اللي ينط ويرفع ذيله. يا سلام عليك. كنغر. كنغر. كنغر؟ والله جاوب كنغر. مجنون والله. اجابه صحيحه. ايوه لا 4 مرات. الله عليك الله عليك. طبعا انت جاوبت صحيح. كم رصيدهم؟ 10,000 9000 الحين. الان 9000. ليه؟ ينقص. إيه اذا هو جاوب. لا واذا انت جاوبت ينقص. السؤال الثاني: ما هو الذهب؟ ما فهمت دقيقة والله ما فهمت. لا اله الا الله. حق رجع سكر كتاب. ما فهمت. سبني. الا ينقص الا يقول خله ذا يا اخوي، خله يا اخوي. بقول لا انا الحين شو اسمه اللي ماسك الخيمة. اسمع. هو جاوب. هو جاوبوا. انتم الان ضد بعض. حلو. تنقص انت اذا جاوب صحيح هو انت تنقص، واذا جاوب خطا هو ينقص. شفت؟ ما هو الذهب الاسود؟ الحديد، الفضة، اليورانيوم، البترول. لا اسكت. الحديد. ضمننا الاجابة. ينتقل السؤال هنا. مو كل مرة بساعدك. يا سلام. ليه تجاوب انت؟ ليه تجاوب؟ الفضة. الحين انت لا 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 ابو ابراهيم. ولد ولد. انا سيسي. ابو ابراهيم دقيقة. تحطني. انا قايل بترول. همج همج. خلاص طيب هات. ليه على طول خليتك هو جاوب على طول ابو ابراهيم. اسكت اسكت. السؤال راح لهم. اسكت. البس البس. خلاص. علمهم بعد. اثنين: الفضة، اليورانيوم، البترول. شوف يورانيوم ده اول مرة اسمع بالصدق. ايه يمكن هو بترول. يا ساتر. صح؟ لا يا ثور. بترول اسود. واذا هو اسود خلاص غالي. ما هو الذهب الاسود؟ ذهب الاسود. اجابه صحيحه يا كشران. الف مبروك الف مبروك. خارج فيك يا اخي نسلم عليك. ما اسكت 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 اسكت. حط غتر على كتفك محرج. يلا يلا. ما اقصد والله ما اقصد والله العظيم. حلفت بالله حلفت. لا لا ابو خالد والله لمحه. لا والله ما طالب ينفع. طالب طالب طالب. بس اقعد ابن الحلال. شوف هو لابس مويه سيل. رصيدكم 9000. رصيدكم 9000. تبون السؤال؟ اي عطنا السؤال. اكثر حيوان تحملا للعطش: الجمل، القطط، الكلب، الزرافه. الجمل. حبيبي الجمل. حبيبي. خلاص. نعم. اجابه خاطئه. يتحول عندكم الموضوع. تقولها بكل الجمل هو اللي يتحمل. ما يصلح. باقي القطط ولا الكلاب ولا الزرافه؟ والله انا بس بجاوب. عطني. لو سمحت يعني. عطني. انا اشوف ان الزرافه. يا عيال مكتوبة عندي زرافة صدق. هي اكثر من الجمل. لا الجمل وينك قاعد تسبح؟ الاعداد فيه مشكلة. الاعداد فيه مشكلة. الاعداد فيه مشكلة. لا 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 خلاص صح صح صح. والله صح. الزرافه صح. غلط. لا لا والله صح. الاعداد فيه مشكلة. رصيدهم 8000. 8000. كفو أنت- كفو. ايوه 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 ايوه. ايوه. ما هي عاصمة الكويت؟ المنامة، الجهراء، السالمية، الكويت. كويت. انت ما جاوبت الحين، جاوبت السؤال نفسه. يعني ليه؟ لا، السؤال عنده يا انه يحول يعني. جواب طيب انت نهائي. جاوبنا تو، المفروض يكون السؤال عندنا. لا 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 لو سمحت، لا لا لا، هو عنده حتى لو انك لو جاوبت. سمحت اسكت. جاوبنا لان لا صح. لان تحول السؤال، ترى والله السؤال عندهم بس عشانك قسما بالله انتم ما في سلمتوا. عشانك مقابله عند سوق انت تقول عشانك، لا يا ابوي لا. طيب خلاص روح شغل اللي فوق، ترى السؤال عندنا جاوبنا زرافة، المفروض سالنا ثاني. يا اخي قل لا اله الا الله. حق. يا اخي هو حرام، يدير يا اخي الحلقة. حرام. ادري يا اخي اللي يدير دائما الحلقة. يدير الحلقة. يا اخي اللي يدير الحلقة من يلا ما عليك. تفضل يا وش الاجابة؟ صح. كويت. صح. 8000 ريال، 8000 ريال. اخر سؤال، تبي السؤال تحوله لهم؟ نبيه. نبيه. كم عدد اسنان القط؟ 30. يا اخي بيطري انا ايش دراني يا أخي؟ 30. انت ما 35. قدرت تحسب دروسك، تبي تحسب اصبر يا اخي، خل هذا ضروسها ما تنحسب ذا. يا عيال. يا اخوي اسنانها كثيرة، كنهم طلاب في باص، كثيرة والله، كثيرة والله العظيم. معي. ما تنحسب. 30. حلو. 35. حلو. 40. 45. وش ذي اعمار ولا وش؟ لا اسنان قط. درجه حرارة ذي. لا يا عيال اسنان قط، صعبة اسنان والله. قط. في سؤال غيره تقدر؟ لا هذا اخر سؤال. انت اللي دايم توكل قطاوه، مزعج امنا عند الاستراحة. يلا وين؟ بيض الله وجهه. توكل السبت اسالك روح. بالله تحسب فيها الاجر. والله. بيض الله وجهه. خلاص المفروض وقت يا ناس، المفروض وقت. بنحول السؤال. ساعة رمليه. حول حول السؤال، السؤال. حول السؤال. حول السؤال. جاوب. توهق هذا. يلا احسن. كم وش 30 35 40 45. انا اشوف انها صراحة خلك خشم بدون عظم لقمة. يلا. ليه تتكلم على خويك؟ خله يجاوب، خله أبو يجاوب. خالد. جاوب. سكتين في الراس توجع. قل جواب. انا 30. ها 30، لانه هو ما في الا نياب والباقي صغار كذا زي 30. إيه. اجابه نهائية. رصيدك يا ابو ابراهيم انت ووليد 7000 ريال. هنا العدل، هنا العدل. ورصيد سلوم وكشران 8000 ريال. تراك انت هذا رئيس انت ال team. وابو علي. والله نلحق. دقيقة، متأكدين؟ يعني هم الآن 8000؟ إيه. 8000 8000 متعادلين؟ إيه. أنا أول مرة لا، يبغى خيمة، يعطى. أول مرة بخيمة مودي فريقين. لا أبو إبراهيم والله نلعب. أسألك بالله والله إنها توجع والله. شوف ما بس شيء. ان الحين وش؟ خلاص الحين 8000 8000 تعادل. ننتقل إلى ال round 2. أسئلة لكم، وال round الثالث أسئلة لكم، okay؟ يعني مركزين معاي. أول round لكم. روك حبيبي عطنا سالفة المسجد، ما تجاوب ينقص 1000. من اللي قال؟ من اللي قال؟ هذا بيقول. لا فيني قوم. معليش ابو خالد. عطنا. من اللي قال لك؟ أشرح عليه. واحد، لا والله يمين ولا مو يسار؟ بهنا، لا. واحد قريب لمك، يعني ممكن من العائلة. بعد تعرف أنت. ما ادري. هم يجيبون الاسئلة، هم يجيبون. عطنا سالفة المسجد، ما تجاوب عادي، تبي تجاوب تنقصون. اخلص. لا تنقصنا يا شيخ. لا ما جاوبت. عطنا. قلها، لا تنقص، قلها. اخلص يا اخوي اخلص. والله شوف يا طويل العمر، ذاك اليوم انا رايح سامر. ايش؟ سامر. سامري. سامري. ايه سامري. تراك اول في السويدي. ادري. لا تسولي فيها إنك لا شمالي. لا سامري، قلت سامري. سامر. ايه سامري. ايه اسلم سامر. طالع من السامر وبوجه لما السويدي. حلو. عاد في مسجد على اليمين قبل ما يسمونه يأذن الفجر. ايه لبكت انا عند المسجد انا وذا اربعة من اخواني. حلو. وخذيت لي ركعتين. طيب. طبعا الله يتقبل. اي الحمد لله. حلو. المهم يا طويل العمر خذيت انا المصحف الكريم قاعد تقرا. اتصفح يعني واقرا. ايه اسلم، ايه اسلم. واحد عندي شايب قام يدقني قال يا ولدي القران. لا معليش. ابو ابراهيم، ابو ابراهيم. اقرا يا ابن الحلال، اذكر الله، اسكت بعد انت اسكت. قال يا ولدي القران اللي معك ذا حق جوردو. قلت الله يجزاك خير والله احسب اني ما اعرف اقرا. يعني المفروض نضحك ولا السالفة الحين؟ المفروض لا المفروض تنطق. لا ابو ابراهيم اسالك بالله تكفى، انا طالب لا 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 ابو ابراهيم، ابو ماني ابراهيم، دخل، ماني دخل، ابو ابراهيم ماني لسانك دخل. لا يطيح، خلاص. لسانك لا يطيح. اسلم اقعد. معليش ابو ابراهيم. جايب ثوبه وغتره مزاد دلال هو. ابو ابراهيم يا اخي كسرت الخيمة راح كل شيء ليه؟ خلاص بس السالفة والله حلوة ما علي. هذا قطعها ذا خالد شرحيلي ذا. خبزه. اسلم. خلاص سالفة المسجد عرفناها، في سالفة ثانية، الشايب اللي اعطاك كف وش القصة؟ هذا اعرفه انا، حتى عندك تكذب صح؟ من اللي قال لك؟ قلها، ايه قلها. هو صح؟ لا لا حجر له. لا لا قلها، لا يلا. مو هو والله. والله تبي الصراحة. ما فيها نقص. لا عادي. اذا ما جاوبت فيها نقص. ايه فيها نقص. والله بيني وبينك جعلك تنقص والله ما اقولها. قلها يا عمي كفه في زفر والله ما اقولها. لا ما بقايلها والله. روك يا أخي، قلها. يا عمي والله ما اقولها. عادي كبير في السن. معليش والله ما بقايلها. نقص. كلها عاد لا يجي دورك كلها بشيء. الا بشيلك وانا قاعد كذا بحطك زنفه فوق. وليد وليد. اجلس. الا ابو ابراهيم وليد. لا خليه يقولها. ما خوفتني اصلا هو. يما خفت ما خوفتني. تجلس. قلها قلها قلها. ابو اعطني ما اعطني قايلها يا وليد وليد. صير ددسن امسك يا ابن الحلال امسك قلها يا ابن ما الحلال. قايلها. ما راح يعني تصير 7000 فريقكم. 7. 7000. طيب يعني الحين يوهقني. رصيدكم 7000 8000 هنا. خلاص. ينتقل شو اسمه الاجابات الثانية عندك. وليد وش سالفة الاشارة اللي نزل واحد وطقك لو ما تجاوب ينقص؟ ناظرني انا. سوالف كلها طق. سؤالين ال round هذا سؤالين معليش. ساكت قاعد امور طيبة كلها خليه يقول. يا اخي السالفة ما فيها، انا امشي على الدائري مسكت مخرج جت الاشارة، واحد قاعد يحدني من الدائري من الطريق الشرقي حلو؟ إيه. راجعين للجنوب، المهم انا ماسك يمين، الرجال يضرب، انا احسبه يبي شريط، يلف علي الف علي يلف علي، ايش راكب لنش؟ معليش يعني موتر. وقفت على اليمين عند الاشارة، شوي الرجال نزل، انا من قبل لا نوقف. انت يا اخي حرام شوف طولك يا أخي. إيه، المشكلة عاد انا هو عشان اشباهه كبار زي البغل. شافوه في السيارة وجهه كبير بس ما حافظ اسمه مسكين. قصير وبيج مسواك. اسلم. كشران. خله يكمل خله يكمل. اجل اصفقني شايب رجال. خلاص كمل. يا إيه. عيال والله ما اخليك مرة. والله ما اخليه يا ابو. طلع من المدرسة يا هو اللي قايل لي. اسكت طيب اسكت. ما يدري ايش الا هو. هو مدرسه كمل انت تسلم. المهم انا ونا في الطريق يناظر وناظر يناظر وناظر مشبه ما ادري بي معي شيء، الزبدة وموقفنا، انا قلت له وقف وقف خلاص يعني. خلاص. اي انا طبعا قصير تعرف انا اسوق وانا واقف طبعا ما إيه، عادي عادي نفس الحكاية معك. إيه، بالضبط. إيه. المهم وقفت توني قايل كذا الا الرجال اشوفه من المراية متعافي يوم نزل، لا اله الا الله. قلت له شلون كيف تخرج منه؟ شلون اتخرج يا منه؟ سلام. قدامي سيارة شلون بروح ما يمدي. نزلت وانا توني نازل كذا الا الرجال فوق، قلت والله العظيم اني مشبه. المهم انه مد يده زي كذا، ركبت السيارة وطق التندة قال يلا حرك. إيه. والحمد لله. ترى ما اعطيك كف. ما طقك. لا ما ترى ما اعطيك كف. وجهك وجه ما يبي يقولها ما يبي يقولها. يا اخي ما يبي يقولها في خيمتك ما يجيب والله ما اعطيك كف. خيمة ما اعطيك قنبوي. كف وتبى قال يا اخي واحد متعافي يا كي. ليه ما قلتها ليه ما قلتها؟ يقول خيمة قنبوي اللعبة ذي ليه يا ابو من ابراهيم؟ هو قنبوي؟ انت تقول خيمة ايش؟ ما انتم في يوتيوب يلا. خيمة مودي. موتي قصدي. انا واحد متعافي. لا، واحد لا. متعافي طبيعي يعني قل انه صفقني كف. لا، ابو بس مو معليش. واحد وليد تزبيب يصفقني. وليد هو طق الكبوت ولا طقك؟ ما نخش بالتفاصيل نمشيها. خلاص خلاص جاء. الثنتين يا ابو خالد. الى الان رصيدكم 7000 ورصيد سلوم كشران 8000. وش وظيفتك؟ لا صعبة ذي، صعبة والله صعبة. مرة؟ مرة صعبة. جاوب. جاوب جاوب جاوب. ايش جاوب؟ يعني ما يمدي. بيعتمر على الخط. والله لا كذاب. وظيفة؟ لا، عادي ما. بس انك كذاب ما يبدي. لا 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 ما يخصم منا الفجر يا ما مودي. صار. ايه خصم. يرخصم منك. نطلع بدون دراهم يا اخي، ايش فيك؟ يمكن جاوب خصم يا خصم خصم. الان هو 7000 صح؟ إيه. فريقكم 7000 ما راح تجاوب؟ لا ما راح اجاوب، اطمر. 6000 فريقكم الان. عمل هو. الله. يا اخي انت بعد سالفة الزفر يا اخوي عادي قلها يا اخوي. لا يا اخوي يا اخوي. ابو لا. ابراهيم يا أخي ما تبي والله تنطق. العظيم. ال round اللي بعده بسم الله. سن. كشران هل صدق فردت شعرك عشان يتحرك في المويه؟ والله صدق انفرد شعري. لا حطنا اسئلة زي هذه تقول لي وش وظيفتك؟ لا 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 ما عادي. عليك في شيء ينتظره والله ما عليك. والله يلا يلا. يا اخي واحد من عمتي شعره خشن والله فرد وجاء قال لي تبي شعرك يتحرك في المويه؟ انا شعري كان انعم منه شوي بس هو غاير. تحركت النوره تحرك. والله وافرد ويوقف شعري. لا باللي دخلت المويه لو باللي نعم فصدق انا فرد. يعني فرد. احسن جواب صريح. 8000 الى الان 8000 8000 زدنا 8000. اوه والله ما يجاوب. كفو يا. وش قصة انا بموت؟ ايوه. تكو كشران عادي جاوب. مني معلم. اكسر كلامي وجاوب. يلا وش يا- قصة لا انا لا تروح لا تروح. والله ما اقدر. لا تروح. والله ما اقدر. لا لا اطمر اطمر اطمر. كشران؟ ايش فيك؟ اطمر اطمر. اطمر يا اخي جاوب يا اخي. أطمر، أطمر. لا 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 لا. جاوب ولا جاوب عنك؟ ايه والله لو تجاوب لا العب في الجليد ذا والله. براءة جاوب. رصاصية ليش؟ جاوب يا اخي لا لا تروح. انتم فريق ماني فريق. مجاوب. لا لا تروح يا أخي. ماني مجاوب ما تفهم. ايه احسن لا لا. احسن. مرة. مبسوط مبسوط. سلوم. شعر واقف وش منظمين. وش عندنا ذا نخصم؟ لا لا منه منه. منه هو؟ تفضل. تراك تتحرك واجد انت. خلاص ابو ابراهيم ابراهيم علمه. يلا انت ايش بلاك؟ تفضل. خلاص. يا اخي اسكت انت يا اخي اسكت. يلا وش جاوب. قصة الغرق؟ احسن احسن يلا جاوب. الغرق والله سالفتها عادي. بجاوب. الغرق عادي بجاوب. الغرق سجلت في نادي. حلو. على اساس ان المدرب شو اسمه يعلمني سباحة. حلو. يقول لي سوي حركة سيكل. هذه كثير سمعناها. واسوي حركة سيكل، انزل انزل درج. انزل. لا لين كذا دي جي، نص. كذا دي جي قاعد تسوي. انا اكمل السالفة لين نص المويه في بطني بلعت. بالمستشفى. عشان كذا كرهت سباحة. ما اعرف اسبح، والله ما اعرف اسبح. بعدها الى الان صدق جتك فوبيا ما عاد يسبح. بالمسبح مسبح. بسبب ذاك الموقف. انا بفهم شيء واحد، يعني وجهك زي القارب ما تعرف تسبح. صادق والله صادق. ابو خالد شفت شلون وجهك عريض، شلون ما يعرف يسبح. ما له شغل، ما له شغل، ما ما له لها شغل. دخل. تدري ذا يطفح زي ساتك. وجهك ترى هي فيهم ذولي. ايه قوي، توني استوعب. وين قاعد تضحك معهم؟ انا قاعد اتخيل وانت غرق. والله قاعد اتخيل شكلك طويل، شلون تغرق؟ انت طول من المسبح. ما شاء الله. ما ادري لا. خلاص قولوا لا اله الا الله. خلاص خلاص جاوبت الان. كم رصيدكم انتم اصلا الاساسي حاليا؟ انتم 6000 رصيدكم 6000. انتم رصيدكم 7000 صح؟ اي 7000 لانك ما جاوب. إيه. انا شفت بموت. كلهم وش اللي لا، وش اللي لا؟ انا بموت حرامي. السالفة هذه. احنا نتضارب برتقاليه فيتامين سي يا اخوي، جاوبنا يا اخوي قبل. هذا غلط علي يا عيال. تغلط على خويك قديم. نقص نقص معليش. نقص. خويك قديم، خويك خله يا قديم. اخي، خله. 2012 يا عيال. 2012 وانا عطوني عارف. يا عيال. نقص نقص. نقص راعي محل انا. خلينا نقص. ايه خلاص سم. سلوم سم. هل بتتزوج قريب؟ جاوب. من اللي بتقبل به؟ جاوب. من يلا كله جاوب. ملح وقبله. نعم بسم نعم. الله عليك. املح خالف الشرق الاوسط معروف. املح والله قبل. انه يا عجب املح حلال في الشرق لا اله الاوسط. الا الله، ما قال شيء، لا، ما أملح قال منك. لك. لا لا، يا رجال لطقك لطقك لطقك. يا اخي ما قال لك شيء ابو ابراهيم. وش كنت عليك يا اخي ايش فيك؟ تكوي وجهك. يقرا عليك، يقرا عليك عادي، يقرا يقرا علي عليك. ذا ما هي ابو ابراهيم. ايش ليه اتفل عليك ليه؟ وش في اشياء طيب بس عادي عادي. اوه منك انت. هذا خلاص كله ما يدري. منك. ما يدري. ها لا تقطعوا المذيع. بتجاوب. لا والله. يعني لا ما لي نية 6 زواج. 6 كذاب، قايل لي الحين قبل شهرين بتزوج. لا صح معي. هذا لسه الغبي ذا لسه. لا لا لا. خويه بالخويه. انتبه انتبه. يا والله انه غبي والله خلاص. والله ما نسيت، والله down نسيت. down down. لا لا مو ب down. اي بعد لا، لا. اي بتزوج ان شاء الله. أيوة، قريب. أبو بطيء. بتزوج قريب ان شاء الله. اسمع. يمكن بعد العيد. يا مودي يا ربي مودي يوفقك. مودي، ترى بقول انا دوامي شو اسمه يلا قل. يا عسى ربي. بكذب نفس ما هو كذب. لا لا ما كذب. لا لا ما كذبت، هذه حقيقة. كذاب كذاب تزوجت. كذاب. إيه، إن شاء الله. لا، لا، رجال كذاب. إيه، خلاص. يقول ان شاء الله بس كذاب، يعني ما نوى ما انا نوى. اي خلاص. صدق والله. اي والله. كلها انا لا، ناوي، انا حلف ناوي، بالله. انا ناوي حلف نفسه. بالله، حلف بالله. ليه؟ هذا يتكلم واجد يا عيال. خيانة ذي. لا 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 لازم. يعني نقص يا عيال. لا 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 وليد تعال. نقص خلاص يا شباب. ترى الحين لنا 1000. لا 7000 7000 7000. 6000. ال round 4. ابيك تتصل بشخص وتخيره بين ثلاث ارقام. فريقكم يختار اي شخص. الفريق الاول اللي هم انتم، الفريق الاول يحول للشخص نفسه 1000 ريال. يعني انت تتصل على اي واحد، على اي واحد تخيره بين ثلاث ارقام. اذا قال لك واحد، الفريق الاول اللي هو انتم تحول له 1000 ريال. هذا واحد. تحولون. اثنين، الفريق الاول يخسر 1000 ريال، تخسرون انتم. لا لا ثلاثة هذه انسنس، هذه انسنس. ثلاثة تكسبون 1000 ريال. يعني اللي يتصل هنا عليه أو اقول هنا. لك اختر من واحد ثلاثة لثلاثة. نكسب إيه، كيف بس. طيب؟ كيف نكسب؟ تكسبون يعني تصيرون 7000 ريال. اعطيك عليها الحين. خلاص نبي نكسب. طيب نبي يا الثالث. سلام عليك. اي بس اذا قال رقم خلنا ثلاثة. هو يختار رقم من الواحد من واحد لين ثلاثة. دقيت. يا اخوي اسكت اسكت. إنه فؤاد يوم فؤاد. الو نواف، ترى لنا في تصوير الان حلقة مع مودي الاسمر في اليوتيوب. حلو؟ ايوه. وحاط speaker الحين. في سؤال جاني قال اختر من واحد لين ثلاثة وانت اللي تختار. انا قال لي لازم تدق على واحد ويختار رقم. يا نخسر يا نزود يا تجيك الألف. اختر من واحد لين ثلاثة. ايه. من واحد لثلاثة؟ ايه ثلاثة. ثلاثة أكيد. اكيد. وش ثلاثة؟ ثلاثة تكفى نواف. الفريق يكسب 1000 ريال. يا سلام، شكرا يا ابو سعد، شكرا شكرا يا ابو سعد، شكرا يا ابو سعد، شكرا، مع السلامة، شكرا شكرا نواف، شكرا نواف اقلب وجهك يا نواف. سلوم وكشران دقوا على واحد. يعطيني مشغول. دق على ابو ريان. هلا ابو ريان. هلا والله. اسمع، عنا في التصوير الحين مع مودي الاسمر. حلو؟ والحين صوتك speaker. حلو. بخيرك من واحد لين ثلاثة، اختار رقم فيها. قل له ايه. اسمع بعلم قبل تختار ابو ريان. هلا. شوف اسلم يا مودي. وشو؟ علما يعني في يا انك انت تكسب يا ابو ريان 1000، او يجي الفريق سلوم 1000، او يخسرون 1000. يلا اختار. ايه ركز. طيب ثلاثة. ايوه ابو ريان. ايوه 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 كفو ابو ريان، كفو والله لا سحرك، والله لا سحرك البيت. يلا قدام. اقلب وجهك يا ابو يلا، تروس يلا. لعبة. يلا يلا يلا. هذا ابو ريان بدروس. رصيدكم 8000. ايوه، والشباب 7000. الانتصار. بسم الله، ال round الخامس، اعطونا الصندوق. حاطين بزر. لا يوضح هنا، يوضح، لا تناظر وليد، لا تناظر. حلو، الان في شيء بسيط هنا. حلو. حلو. قرب شوي كشراء من اخوك وليد، تاج راسي، تعال، في حيوان هنا موجود. ها؟ okay. من هو؟ حيوان. صدني؟ لا، ابراهيم، انت اخوي الكبير والله. لا تطق يا ابن حلال يا احرة. قل لا اله الا الله. لا يطار. حيوان صغير، طير. نبي نبدا يمين، ممكن نبي نبدا يمين. انس. تكتشفون الحيوان الموجود، انتم اكتشفتوه، تزيدون 1000 تصيرون 8000. فوش انا بعطيك 100. تطلعون الحيوان. الحيوانات توكل طاولة. لحظة ابو خالد، الحين انت حسي هذول يصجونه، كيف نبي نفهم؟ يا اخي حسي وتشيك. اسفين اسفين. شوف يطق الباب. ايش قصدك انا اقول حسي والله. إي والله. خلاص خلاص، ابشر. كشران الله يهديك. سم، سم. سلوم. ترى يلا، هرجك يلا، واجد. يلا. ابدا يا وليد. شو ابدا؟ علمنا على طول ابدا، ايش فيك انت؟ ابدا، فيه حيوان اكتشفه بس، وان اكتشفتوه خلاص بدون ما يعني يشوف. حيوان اليف. اليف والله، اليف. اكيد. اي والله ما يضر، والله ما، والله بهذه السلسلة ما اجيب شيء يضركم. ايش فيك قاعد احلف لك؟ يلا. يعني ما يقبص. يلا، ما يقبص. وش جدتي ما تقبص. يلا امشي يا اخوي. يلا. يمديني اطل عليه. لا ما تطل. نوم هو. اجلس اجلس اجلس. اخلص اخلص. كم عندك انت درع هنا؟ اصبر، اصبر. يعني مو بجايك شيء راح. وش بتكلمه؟ اي يمكن يا لو سمحت الحبيب. ما عليك من الفريق. يا حبيبي يتحرك. خلاص ما يمديكم. لا انا ما يمدي، انا ما يمديني. روك روك عند روك. روك يلا. شلونك انت؟ يلا ابو ابراهيم. روك يدك يا اكبر ما شاء انا الله. انسان ما نبعد. والله ابو ابراهيم صدقني. يدك قديمة. صدقني. دخلها. يلا يا راجل. بنفوز روك. بعتين يدي ابو خالد، تراني هذيك فيك. يا اخي. ابو ابراهيم. حط، لا اجلس اجلس اجلس. يا ويلك. ما تشوف ابو ابراهيم، بس يدك اللي تدخل. يلا. في ذا حبي في رباط. جايته اصابه، ايش فيك؟ ايوه. تكفى يا ابو خالد. اقول لك والله ما اجيب لك شيء يضرك. صيح على دخل يدك. بس اكتشفه والله والله. والله. اي والله. ما يعض. والله ما يعض. وش لقمة؟ ليش ابو ابراهيم؟ يا عمي بعيد. طيب الصندوق كبير. تعطي سمعتني. اسالك بالله، اسالك بالله، اسالك بالله، تكفى والله. ابو ابراهيم اذا طلع طق بعقال. خلاص. اكتشفه، ما يمديك نحول round هنا. لا لا لا، روح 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 ابو يا اخي ابراهيم. ترى تزود 1000 والله تزود. فيك، اثق فيك، انت تحب الحيوانات سلم، والحيوان ذا يا عمي يدي ما احد مسكها. شوف هم اصلا الحيوان اللي هنا خايف من يدك والله. حيوانات يعني واضح كثير. اخلص اخلص، تحط فلوس في حصاله. ابو خالد. اخلص. وليد ما تزعل. وش؟ قاعد يثبت كورة والله. لا، لا، يا أخي لا. على طول يا اخي. لا وش تزعل انت؟ يا ولد يو والله يا عمي شعر. اي قلت يا اخي اكتشفه. طيب انا عرفته. والله بتضحك ضحك. طيب عرفته عرفته. دجاجه. ها. دجاجه. دجاجة. دجاجه. خلاص اص خلاص. خلاص اص اجلس، يلا اجلس. اجلس. اجابتكم دجاجه. انا ما دجاجه دجاجه. عرفني انا والله ما احب الحيوانات، انا تني فوبيا من يوم صغير. يا اخي ايش تعطيني 100 ريال يا اخوي؟ رايح رايح ها انت. كسران سلوم. هو الاول هو الاول. سلوم قلت انا. لازم فريق. وش اتفقنا؟ انت شاطر مؤدب محترم. دخل ذمك. حيد العين كفو. شربي. سم لا بالله. تطل، لا يطل يطل ما يطل، والله ما يطل يطل. يطل يطل. يا اخي هو وجهه حاد من تحت. انت قلت دجاجه؟ إيه. دجاجه صغيرة. حمامه حمامه. دجاجه صغيرة. حمامه حمامه. ارنب احس انه كذا. فيها شوك. والله دخل يدك كلها والله عادي. بشر سلوم. وقف وقف. كسران. خويه هو. لا لا انا ما دخل. لا لازم تشاركون والله. والله لا ما لا يا اخي والله انت تقوم. يا عيال فوبيا فوبيا الحيوانات. فوبيا وجهه وشربك نصفين. ما عليه. ما له دخل يا ارجع يا عمي. وخر انت بعد تلمس حيوان، انت ما تسوي. وخر في الحسية يا حمار. هو طير. حلو. عمرك سمعت الطير؟ احسه سمان، احسه شيء زي كذا. صغير. يا اخي ما ادري يا اخي في شوك شوي. وصفني انا خويك. انا اشوف ان الدجاج صغير. دجاج صغير خلاص. إيه. عندكم اهم شيء من فئة الدجاج يعني. إيه، دجاج من دجاج الدجاج اللي ماني مقرع عارف ذا إيش. اللي مقرع اللي بدايته زي خشم هذا. شوف تلمس خشمي من بعد ذا يا شيخ. خلاص في شعر ولا؟ سمان. سمان هذه. وش هم ذولي؟ نعام صغير. شوف يا الله. نعامات يا سبحان جماعة. الله. شفتوا ما شاء كيف؟ الله بالله تبارك. تعال شوف. خبرني يا ما شاء الله. انا احب اشوف من بعيد بس. والله العظيم ما في الطف منهم. حاطينها في ثلاجه ليش طيب؟ لا صندوق. ما شاء الله. شيلها يا بلال، بارك شيلها. الله. يا اخي طبعاً. اقرب لها انا. طيب ها؟ انا الاقرب. هم يقولون والله دجاج. لا لا انا الاقرب تدري والله. انك فعلا اقرب، لكن نبيها بالنص هذا. لو انك مسكت رقبتها بتعرف حتى وهي صغيرة. ما جاوبتوا صح. إيه. وانتم ما جاوبتوا صح. بس قربنا لنا يا لا مودي. لا الاقرب. رصيدكم كان 8000. إيه. الان صار 7000. 3000. اعطونا ال round السادس. تراها امانه امانه يا ابو ابراهيم. والله العظيم اني ما اشوف شيء. ذمك. في ذمتي ما اشوف شيء. ابراهيم يا ويلك، ابراهيم يا ويلك. تكفون. تكفون يا عيال. يما يما. تكفون يا عيال. يما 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 يما. الله يرحم امك. ابو ابراهيم افتح عينك. يو شو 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 شو. ابو ابراهيم. والله ما خليك يا ابو خالد، والله ما خليك. مزعجنا مسوين شيط وخاف من اسد يا اسد، اسد يا ناس، والله اسد يا ناس، اسد. والله انا سمعت صوت انا ايه يا ابو خالد. والله اني احسبه بهبهاني. جايبنا في السويد حكاية. ايش قلت لك تطلع؟ ابو خالد. يا عيال بحطي بحطه قوية. جايبني اسد. الان والله لعيونك يا ابو ابراهيم ويستاهل. كم كان رصيدك؟ ستة ايه. صار 7000. كفو كفو يا ابو ابراهيم، كفو. كيفك تشرهم يا اخوي ليه؟ لا لا هذا مو بعدل، ليه يا مو بعدل. خليني اجيب عقالي. والله يخاف. الا جيب اسد. ولا خاف طيب. هالمرة كبيرنا يا جماعة. اسمع اسمع. ال round السابع عطنا يا بلال. ابو خالد. ما ادري ماسك بطنه. ولد ابوي تمساح. استنى استنى، هذا تمساح صغير. مغمض ليه طيب؟ لازم تو الراجع لا من الدوام. فاتح فاتح، عضته قوية، لازم بس تمسكه من يمسكه؟ انت وياه الفريق الاول يمسكه يلعب معاه لمدة 30 ثانية. شوفوا قاعد العب معاه ها. تكفى وين ثمة؟ ثمة وين يوصل؟ ثمة دقيقة مسكر ثمة. لا لا هذا مو عطى، هذا كل شيء مسكته. لا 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 وين هنا ما شلون ماسكه كنا سمعت تليفون. والله حيوانات. خل انت سلوم، انت تحب الحيوانات وذا ولا ثق. لحظة لحظة، وش ماسك انت يا ابو خالد؟ من هنا من انا ترى احب الضبان. تفضل. لا يبي جريوس بيلبق. وش فيك؟ لا لا امسك سلوم. امسكه عادي ها. يا ابوي قاعد يرجع وش؟ يا عمي اجلس، قاعد يناظرك، اجلس اجلس لا توهقنا. يلا، بس امسكه بس. رافع راسه فخور. لا لا كذا بيهجم عليك. يهجم علي ايش من بس امسكه بالنسبة. بيض الله وجهك خلاص. احسبوا ال time، اعطونا 30 ثانية اي تكفى. بس. روح لام وليد. لا لا روك روك روك. في ذمتك روك. 30 ثانية يا الربع. خلاص طيب اجلس. 30 ثانية بس خله في يدك. قاعد تذبح انت، قاعد تذبح. امسكه زين يا امسكه اخوي. من تحت تذبحه. خلاص خسر خسر. لا قاعد لك امسكه. خسر خسر. حيوانات والله ما أقدر. شايف وجهك انت. اعطيني اياه كذا جوال بكلم انا. ابو بطي اثق فيك والله وحش والله. لا وش السبحة هي؟ لا خليه يمسكه زين، خليه يمسكه زين، ماسكه. كم؟ خليه يمسكه زين. باقي 20 ثانية. شوف. بيض الله وجهك بس. باقي 15 16 17 18 19. عشان زي ثمة. باقي انا اسد. 10 ثواني. ايوه انا الاسد. إيه. انا مروض جميع الحيوانات. معروفة. وحش. ايوه ايوه ايوه. وش قصده بالحيوانات؟ ثلاث يعني انا حيوان انا. يعني انا بس حيوان. بس بس انت تمسح تمسح. ارجع ارجع. عضه. بس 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 بس. الان ترى ما رصيدهم للاسف الشديد يا ابو ابراهيم والله سهل حرام. يا اخوي انا ما ابي ارص عليه، خاف اذبحه. لا لا توصل. هو حولك لا راسه كذا يا اخي من تحت ترى كذا. مو بريموت، هو مو بريموت تضغط. انت والله شعرك ناشف، جبهتك ليه هنا؟ كلها ظهر طفل. ما تعرف ليه ما تبي تشيل حيوانات؟ ما بيدخل يدي، ما ترك شين شين شين. روك تستهبل انت. شين يا وليد شين. يا اخي ذا يسوي كذا يسوي كذا. قاعد يسلت. فاضي لك انا. ايش تسوي ابو خالد؟ اقسم بالله. انت جايب لي لا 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 تعطوني ذا، ليه تعطوني ذا؟ اذكر الله اذكر الله. رايقين. لا لا والله رافع راسه الان بيدخل. رصيدكم كان كم؟ بيدخل يا روح. الان ما مدانا نزودكم 7000 الان انتم 6000. احسن احسن. الحق ما يضيع. ونفس كم رصيدكم؟ احنا الحين وصلنا الظاهر 10. لا هاي ما تلخم ما المذيع. تزود ما عندنا تزود. ثمانية، لا لا عندنا ثمانية. الان انتم رصيدكم 6 وانتم 7000 الان. بسم الله. لا لا باقي راوندين الان. فزت بس ما تزود. ليه؟ ايه ما تزود. قبل شوي زودنا ابو ابراهيم 1000 ريال. حلو. للنمر يستاهل ابو ابراهيم. حبيبي. يستاهل وليد. ترى هو اللي تسلم عليه. التمساح يا الاسد يا مروض التماسيح. معروف معروف معروف. يزيد الرصيد. ايوه يا شيخ ايوه ايوه ايوه. لا رصيدكم 8. انت ماشي انت. تستاهل 100 مني تقليدي. زيادة. ولا تبي ما تحلق مساحة. 8000 8000 8000 رصيدكم الان 6000. 8000 6000 حلو. 8 6. اعطونا الصندوق الثاني. هذا الصناديق. عاد يا ابو خالد. طبعا حسابات الشباب سناب كتكوت كلها موجود، وحسابات اخوي بلال اللي ما قصر معنا يا جماعة بالسلسلة كاملة. الله يعطيه العافية. موجودة يعطيه تحت. العافية والله ما قصر. والله زاد من اول ما جاء ذا بلال ولا ما في هنا مجموعة حيوانات صغيرة تتعرفون عليها، هي تعتبر هذا من اخر round، يا انك عندك الان، انتم برصيدكم الان 7000. والله تاخذ. 8000، تاخذ 8000 ومبروك عليك يا انك انت الله إيش؟ يبارك. اخذ كم ما ادري شيء، ستة عندنا. احنا كنا ستة. هم ستة، هم ستة. كنا ستة. ستة؟ هم ستة. ستة، انتم كنتوا ستة؟ 6000. وللاسف ان هذا قدامكم ال round الاخير اللي اذا صاروا متقدمين عليكم بالسعر هم الفايزين وانتم. ايوه. يعني فزنا احنا الحين. باقي راوندين، هذا ال round وراه round ثاني. بتدخل يدك، سلوم. خليك والله قوي، يحفظك. خليك شجاع، لو مرة اشوفك والله عليك. قلبك عجب. انت ستة وهم ثمانية الآن. ركزوا معي، ركزوا معي. تعرف وش الحيوان اللي جوا؟ تعرف وش الحيوان اللي جوا؟ مبروك عليك 7000. هو ما يعرف، تعادل، يبقى round واحد. اقوى ريمونتادا ممكن اشوفها. تكفى حركات العالم النصر. نبدا فيك يا كشران، ولا عندك فوبيا؟ عند اخوي سالم. لا لا لا، مو بعندي. ثور. روح الحين قم. والله سلوم، حسية حسية. تكفى يا ولي. هذا هذا ما انا هذا عارف نفسي ماني بنادى هذا سلوم. هذا الشيء ما يسبب حساسية. خلاص سلوم. ما يسبب حساسية، سلوم ما يسبب سلوم. حساسية. والله ما ما يسبب حساسية. طيب ما في صوت يا انط من نايم. فوق. لا في ما يطق في تقريبا فوق خمسة او ستة والله. لو كان حتى لو انها حيه بدون سم، مشروب سم. مشروب. وهنا شوفها مشروب سم. تعلمه بعد تشتري علي. رايح شوي مثلجه. يا حضرة المذيع لا تضحك. لا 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 تضحك، لا يضحك، لا يضحك. ايه لا، بس لا، اصبر والله اصبر. ما لا يضحك. ايه بس يلمسها يا مودي، ترى قد تتعرف لا عليها. يتعرف على الحيوان لازم، بس خش اذا تعرف عرفتها عليها. لا تقولها، يمكن اذا عرفتها لا تقولها. يا اخي يا مودي يا مودي. ما ادري خفت، حسيت من وجهك. لا والله اذا عرفتها لا تقولها، لانهم مودي بيلعبون. ستة يتعرف عليهم متهمين. دخل سلوم ما تخاف من اعطونا الحيوانات. اعطونا وقت، اعطونا وقت، اعطونا 30 ثانية، 30 ثانية. دخلها محمد، لا ترجع ورا. لا. افا. والله لا. اقسم بالله انت ما يمديك. انا والله حساسية. يلا. خلاص. وش حساسية؟ راح راجع لك، اقسم بالله فرصتكم يا انهم يفوزون الان، هم الان رصيدهم 7000 قصر، يا انكم دخل الان يدك لا ننقص. تعادلونهم ويصير في round اخير بحطه بالاسئلة يا بعد. أخوي. والله العظيم مستحيل. تروح روح ولا روح؟ let's go. ولي بتخاف؟ طيب انا اروح ثم هو عادي. اي عادي عادي كله. آه يا حلو يا مسلي، يلا راح يا اخوي. ترى اخلص أمانة. اخلص. في ذمتك شفت؟ روح والله عد أحسن again وضع. على رك بدل وقت ابراهيم لا تناظر. يلا. ترى شيء بدل وقت، بدل من وراي. بدل وقت، ترى والله بدل بدل وقت، وقت. ترى والله يعض يا روح. بسرعة. لا لا جت- روح روح جت- ما عليك الوقت. ترى اللي تو تماسيح. بدل وقت. طب كيف اناظر؟ تقول لا تناظر. دخل يدك الحين بدل وقت، باقي لك 20 ثانية الحين. لا تناظر، لا تناظر. كيف المسها المسها بس، تدخلها؟ دخل يدك المسها بس. ترى لا بالله. تناظر، يناظر، لا يناظر. تناظر. المسها وروح بسرعة. خمس ثواني، روح. أربعة، روح، ثلاثة، بسرعة، بسرعة، روح، ما اثنين، روح، روح، واحد. روح. بس خلاص. بس. وين؟ ما في حاجة. طيب خلاص، شيل يدك. ما في شيء. شيل يدك، شوف ارجع. فاضي صح؟ ارجع. والله غدرة شفت؟ ليه تحسب كنت طيب ارجع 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 ابو ابراهيم، ارجع. خلني ما ادري. ارجع خلاص، خلص. ما خلص لمس الوقت. شيء يا أخي. خلص الوقت. وشو ذا؟ فار. يا والله هنا فيران نظيفة والله العظيم. فيران. فيران، اسالك بالله. جايب انت لي تقول فار. بقول شيء، بقول شيء. لو انه داع. لا لا لا. يا ابو فيران. ابراهيم. لا تطلع، لا لا تطلع احد، لا تطلع احد. لا تطلع. تكفى يجينا ذا. قشعريرة. لا لا يا ترى شيخ. والله اني ما انا بحب الفار. بالله تكفى، لا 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 لا. تكفى يا ابو خالد. تعال بلال بلال بلال. والله ما شفت شيء انا تو يقول لي. لو اشيله اخذ نقطة. لا تشيل. لا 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 الحين لا لا دخل بقول لك يدك. شيء، رصيدكم كم؟ لا سبعة. ستة؟ والله ينزل. سوى كذا روك، ترى كنا قاعد نسوي سحب. رصيدكم إلى خمسة، ينزل رصيدكم إلى ستة. لا يا حبيبي قبل شوي كنا ثمانية، لا، نزلنا كنا سبعة. ثمانية، نزلنا سبعة. نزل سبعة ليش؟ لأنه ما دخلنا عشان دخلنا. ما دخل يده. على ذي متأكد؟ إيه. لا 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 الا الا الا. ارجع للفار. لا لا إن لا. ستة. الفار. إلا يا ستة. مخرج. أنا ما أقدر أجمع. مو إن نزلنا ستة. خلاص خليك ستة، okay ستة، وأنت كم؟ سبعة. كذاب. سبعة؟ الحين اعرف وجهه ذا كذب. خله اجلس. تعرف انت قل ستة. لا اله الا الله. الف مبروك الكشران وسلوم. ايوه. الحواله على الشاشة الان تشوفونها، هذه صوره الحواله طبعا الحين بتتحولها لكم. حلو. تقاسموها. hard luck وليد ابو ابراهيم. فايتك انت يا شيلك. لا تجي معي، لا تجي معي، لا تجي معي، لا تجي. جايب لي فيران تو، ايش فيك تسوي اوراق انت؟ قاعد تدخل يدي ليه؟ يعني okay اجيب حيوان اضافي الان. ايه. لا لا ما إيه، نرضى. والله لا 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 ما ما نرضى. نرضى. والله نجي. لا لا ما نرضى، ما نرضى، ما نرضى. لا ما نرضى، ما نرضى. قومني. يعني والله والله ما ابراهيم نرضى. ابراهيم اقول لك كم والله عدل؟ ما لو نرضى، ما جسمي نرضى. يطلع لا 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 لازم. باقي ال round العاشر. اي العاشر round يا ناس. ال round العاشر وش يقول عندنا؟ عطنا round، عطنا. تبغى تتبرع في المبلغ اللي جاك في منصة إحسان أو تاخذونه أنتم تتبرعون فيه تسوون فيه اللي والله ناخذه لنا ونتبرع به، ولا لا يا ابو ناصر؟ ابد. نبي نتبرع لنا. نعمة الله لا هذا يغيرها. لك يا أبو إبراهيم. باردة مبردة. يلا. الله لا يحطني في ذا الموقف، الله لا يحطني في ذا الموقف. نظارة وش ملحم. أبو إبراهيم يا ويلي. طقني ليه؟ طقني ليه؟ تقلع محل. وش فايتك؟ كم؟ كم؟ خلاص. وين المخرج؟ جيب الحواله انت وياه ولا تراكم تنطقون. ال like اشتراك ابو ابراهيم. حطوا like و subscribe وارفع الشاشة انت وياه.